السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا، أما بعد. Alhamdulillah, sininna pappujie napunnangi manengngi Puang Allahu Subhanahu wa Ta'ala. Makkotopa naritu salawa nennia mappassalama killo ri Nabitta sallallahu alaihi wasallam.